روحان ماديو اون ملف كودا شابا مدادالا يبان وحان وما دي حابا سلانا ملجيلا حين وحان ملي تسارا مخرب دومي سي دي سي حريها مو مدوي تطبضنا قبائل هان تقرر عام كده مكا قوصدوك قوري حبرت على قول الآد بيقول شرتي دراوشتا بشرتين خرج باك كتري نور بابا شير لغو شن قيدار اكتين ناهي تحريك اي اللابتي رساس كي قدلو شيني سوو الدم اي ديغلي او مراكو طوتو وانتت كيو نبعاي كفري باد داو شو يمي الداسد اي احانو اي عقبا لغو سيدر قيل قادستا قيل قادة هين وقتي وحيو ديليشان اينو سيد قيله سوو شيخ وقيل قادتي مركان ربا حرفين انو حرانا حين وحاليش بقوليشن وداد بسوكاني وحلمانو قالكن انو قميسيرو كيني يدينتيني يدلكيني حان سمعين نسي سيسي قالو حيوين هوارينا يا هوارك ميني قيتك يا انو هوارينا يا اقرانسا كيف تدي هواري بولي بلال اوليه بلال اي ربا حشال قعب يتير كوب يروب كيرو كان حولي بلكن هوارك كتير يوم كانوا بريمير ولد لعب ودر صاحب كاغا وقعد يجو مال كستا كوب يحبي لشة ودير هنا لقاعد صادر مال والبا كمعمولة أكون كاغا يكار كاغا بريمير بانك لسه دكمانتا أو كمارة يكون هرمري نلاش هذا دقالة بريمير والد سيد محمد عبد الله حسن وحلقولي وحكو حجينا بمو بخير ما تبي تكشيك بكا أوكي تهرت بال وادي جو ربي خيره وجيلش كان قاعد مركز عادي جاه أنت حانت اللي شيء دي إنه حكى قاضي إيه إنسان اللي كان قاضي هو تاريخ ترتاح ها بالميت إنسان كاو قاضي إذا قالوا وادي يريد يودان كاسي هردي بال إسكندا بريدة أو حال دولة اليوم فكان كحيس أو ميت ترتاح ميت اللي كان قاضي إنسان ده هذا كيران إن ما ترتين كوكا قاعد دوري يلا وعطنا كونه حرادة ها يا ee uga baga in kuwanka ka tiriyo ya wajirteen ayaaru ma garad uga bay dheer kuwan wada xas kuwan boo xas iyo kubayada gabaga aynka uga tiriyo akhir keedan in iriyada ugu dambeeya in wajirteen ayaaru ma gashan culus shayd iyo nabad caam ah ugu dagaye culif ma keenayna cirka caadi ah waxa caadadu tahay in ay cidaha gaadaan cirka man ka soo dhaco anoo ma raaci haysta ciira ma aniga wata oo ciira iyo boole cirka baan ka soo dhaco anoo ma raaci haysta cakuu bal ma maalintii cagdi taagnaado ciiro bay talaxan cudurkooyin gabagaad uu tirinayo oo laatan kuna hadda laga qaado markaa waxa la yiri iyadoo nabad ay yihiin oo aan markaa colaad ka dhaxayn ayuu geeyay xagga deexda iyo meeshaas deexda maraa iyo xagga badda iyo xayawaanka ayuu geeyay u kacay dabeetana gabay diradir aan la sameeyo in baa yiri baa sayidkii gabay soo tiri wuxuu yiri sayirtiyo diraacdu dhalay oo daafta ku yimi arbal didi kaluun lama dagte kaluun lama dabte waa la diraa warbaha macaankaas uu yiri warbaha uu qaaday yiri waa la qaaday de yaa oo de marka waxa ku calaacalay uu leeyahay marka in nabad caabuq ugu dagay ee culuma keenayn geelaas ugu badnaa geel tarawish laga qaado miina la leeyahay geela miina la leeyahay geel kale oo deebar iyo istaag kala qaadin ba jiray geel ogaadeenka uu ka soo qaaday inuu kan maxamed subeel leeyahay ya isagana laga qaaday isna waa qaadi jiray isna laga qaadi jiray moqti koodi waxa geel qaad isna waa laga qaaday isna waa qaaday kan geelan uu leeyahay kala markan uu habari mist geel qaar raacaynaash uu ka qaaday leeyahay idur waxaan maadiyo oo meel fuu daajaba madadaala iyo been waxaan ugu maday xaba salaan mil geelahayn waxaan midig ta saaraa makhrib dumay CDC xiriyaha muhammad oo yimid wuxuu masar baan u dhaw xaga bilaabaya masar baan u dhawfinaya waa gabi bilow wiisii meel xaga ka dhacay kan hore siin doonto masar baan u dhawfinaya maansadaan tirine marka baan ku siiridayaa muusinka ha jiro hamur leeyo mar dhahay wax badan hana maqiiqnaa muslim marsadii had mar mayuuntii intu bidix ka maro muusinka ha jiro muslim marsadii haduu gaaro waa loo madlacayaa muslimka muslimkii salaantan u faray midig taa u saaray
يدور روحان ماديو مال والك على قاعدة شيء تاني يموت كي كان سين يدور روحان ماديو ما رفقوا ده شباب مثلاً الملجرين وحن ميت سارة يقول بخرب ما سيدي سحريها مو مدوب مصنوع عيناش وام هذه لحي بخرب مردوجين نظ المظ مو كصوت لي إنه ما تيجي سود ورب هذا هو شيء هوجي ها وحي قال قول مرماهي إن المدن هولوجي أن مهندسين تيش أن علمين تي عرضه مدة كهيرة بشي أيد أحسن لكم ما من هذا هوجي أنا كده بلاي ما بلاي ما يا وحي قال ودي والك الغادي بحر قاوة حلي قاعد اسمع هذا سيدا بقيلة قيلة توحنا نبك كل بنا كحريز كتشو أي إسكاله. ده سمار ده نوع واتن دليشة ترك بدنو أبواني. أي دليشة ده يعني ما أعرفه. يعني عبد كهيريو. نكيل لورين شريس سكانا فرح الله شيريو. على روحيو. وهاي دليشة ده جيل قادستا. جيل قادة هاي وقتي. وهاي دليشة يعني نسيت جيلة. سو شيخة. وجيل قادة كتير. ما كان ربع كنا حرام هاي. مر بابا شرتا وسيد كوادي قاعد قلها بدون سوق عليه. سيتا قبل بابا شرتا قلي يجي سيتا داقي. الله يقول بان عيل اللي يقول مركي دمر ملا قلت كرتي يجي. هي. سيد كوادي كي بغي قلي يجي. سيتا سود دقي ساكن أو حسن الله قدر. لم يسق على هذا. أيوة يلني كاس. تاتي ما كسود برو أكو عربي. وغالها. كاي مثلا قبائل الصومالية ايه واويني راريكي دي وكل حجري دقال كل حجري سيدي مكتارد الله شيء واحد بضان باكي قودين موكت هورت الله واحد يربع توس دير ويفو الله صفتي هورت الرياركة انت مثلا إساغباري إساغباري ودي هبري ينسي هبرت على نلبان تقول الله واحد يرح علي قيري يا قياد يا ان انت صفك توس ولا صفطي ورتا انت سيحاي لكن غيرها كلي غير والبو حبا كجيرين يا كجيرين انت روشتك كجيري اي موسى اسماعيل وكره ورسنجيل وكره مر بي كيف يقول راه انا مع السودان كود وكم من غير دراوشت يقول بس يدينا سو هاي وبلشره ها وكيف هذا نسق لعيبك جوريو كيف جوديو حمك يبور تاعك وعلم ذوك وحريب وسنجيل موسى إسماعيل لما يوجر وين قال هيك عمرك وليه يا هاي يا نمر بيك جودين تقال كحبرهم بلا لا يرحبه إيه كده عيد إن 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 مش الدالي مش عص يا إيه حرتي بريود ما يخلط تقال مين ترى وش كسر دولين نمر كي تبيه حي موسى إسماعيل يا دعاء أولياد بيقبان دقل كتور واي روب كينا واكها ودعي دورها تشيلالي قلكو دي دمايوة دي بكسر بحيوة كلمة وقت مكا دقل كتور واي دوار هي ومسا تور واي حامل تور واي يكون تور واي دوي يا مركي دم يكا قوستين واكن لين ميو قلون كالا حيقر رعينا قيل بدا هادا دونتان قري هاي كالا قلي قان هادا دونتان قال كينو كالا وكالا كالا مركا تطبادنو قبائل هاي انت ارعين مركي دم يكا قوستين كالا حبرت على قول الأدب وشرت دراوشته، بشرتين خرج بقى كتير، مركز مثلاً نون كله وراه ها، بشرتين خرج بقى كتير، هو كتير، البحر تاكل يجينا ديا قبائل كبار خرج بقى كتير، لكن لبدا قبيلهم بقى توس دراوش، أفرتا لبدا إساقة ها، مركز لبدا إساقة مركز دم بقى توس بقى بحين يو وسن قريبة. لكن لوالن البهانت باقي بكوها يعني الا اخر اخر لحظه الا كنت حقاً هي هبيه ماشاس كنديد بكتلني وي ها كنديد بندوني كنديد مر ما جرى عسومي او لسيه قبطو فكرس سيد ني قسام هو اوكي وي قسام هو بركي ان وحا فيليا اي هي تليانيغا لو هذا شي ناي ريسكين قصاصين تشيتون لكن ما هو هذا يضي يمو اي ما عطى ان دين عن كلنا بقر اسمان بدك تلناي مركا بقر اسمان وراقه بدن بس دافسدين ورر بدن با كلا غاري و خيلوا كو غرغاري كو تاغيريا كو تاغيريا نو سو غور بو كيري وخ غن يدول دكن و سو غورين
مركيد المنح التلياني جبوه هنجيبوه ويلا حضاع دين هذا ما حقا دين كتاجر سيسو دنيا هنا بتدورنا نوانين كحرا يا هذا كم خنتي هذا ما له وريج يا وابقضي لأنه وقل بيكوركين والله تعلم بالي تبتنا هالك هذا دراوش وكان ما جاب يتشيلي كثير من يك على علاية مركا كده كحين مول هاي ما مال هاي ده هرتوا مشكلة دي شيء متغنى هل جن كوفي سيسمع ويبان يطلع هاي نيمان كان هرت هل جن ييجي سوماليا ده هل جن ده صواب بالعافية نيكليو كحين اللي متشرين لما كان مثلاً ده هدي شبه الله سمعينا يوم شبه هذا ده كحين يبان قدوميه يكحين كي يبان دول كي يحوك هينتي استر استرتشكي دول النمو نلعن وعلى بساعة لكن ده كان مدام عدد عاد فتقة عضون حيون حناقي ندم دولي أنا لأقولني لأنه نبع ينبع الأول كعك بلابي يا خودي مركض بيتنا مركون نكي ماشي خبحه هل كان هل كيبو يكون دبي نبارك بعثني بكل بعث حيا بحنا نستحي مركين هل كان ندي لسه عوين أي كلمة عارين تعس شوف بشيروك راح عينك استون وقت وقت بدل فرصة هيلين تيجي حل هرتو يسوي حسن يا با أردتوا واسك قابلني لكن واحد أنتي عنو مركوها هندساني ولا لحم ودي إنه ما دام وندم هرنا كصبح الحرب دروش كل شيء بمكتي تلحب كل شيء ووجي بتر دروش راعي مركا كل شيء سوى حرنت وحنا رشيد كبر سيد محمد اكتيهين ما قاعد شيخ بشير إنه حلي وحب هي سيد محمد لفتيسة بشير ده ما قاعد شيخ مين اللي يروح رشيد وعاي شيخ ما ضو مركي تبودي وحبرته وح يا ما قاعد بشير إنه حب حالي سيد محمد مركي ده نادر وش جبته وده حقن سوقبته ويسكو ده مكان نسا مركا سو هالك مركو بلاوي تو ده دي وسو صالح وعمود سكون صالحيها أصل كون من كصالحي لو رجع جهادي بهاين وجميس يقال ما تسجل هل كقادرية ذي جو سكر صاحب هاين يعني سك أقولين فرنشي كه جميس يعد حكومة واسك أقول هاين يو لكن ما كاسو على قال كنا مثلا متشرين اسمي أركير تشرين يا برتور بها ها طب أنا إن مركو ده دوري أفرتن كي مركا أحيد أيو مركا تدوريه مركا ده أقون كلمة تشرين وده تدوم بعض كأقون وها وحليش بقوليشين وده بسكاني وعند قال كن نقومي سير لكيني يدين تاني يدل كيني حاسم هنا سيسي على حوالين هوارنا يا هوار كمين جيتي يا هوارنا يا أقرانس تبتدي ده هوار ودي بلا بفت بلا رودي بلا لا يربح شال وعبي تي كوب يروح كير كم فيدي بس هوار كتير يوم ورت قران كأخري وقران كأخري بينا قران كأخري إنه واتشين واحد قران كواتشين واحد كوب يتهم قل والله هذا نوع واقع آخر يوم واتشين واحد أوليد أنا وير نبير أنا أوليد أنا واتشين ويد حسوا ده هم كناس بقول دي مسؤولي بلا الله يروح على بقى آخر ده وحلو تشبي واحد بقول ليش مودات باتين اتكلوا عقوم كتب مسلمين ميشة تمايا ده إنه إيه كان رجوعان أي واحد ده أنا بس هسيب بقول ده حجفتوه قال كبرصاب كهاي جميستي مش حيسته برو مرول بطلابه دخاله وقالوا شيء جيوا كلا جالسيني نخلنا تعرف هو هذا إنه دراوش كسوتشيل سالحينية ما أنتي ودمركو أي لهذا نقرن من الندوة ولا شيء بواي أيو الكار هذا باني دو أركي مركين وهذا بعد كذا عندنا كانوا في إلهام كتسبوا وكرد سقط بسم الله الرحمن الرحيم الله أكبر دو الله واقع شوي تحسب أنت ودين تفرد يا قرآن ما أخري نبي الله محمد فرد يا لهو ساكن باتي يا قرآن هو أخري لك عادي يا مركي هذا أنا قال كوركي لك عرسي لأن الله بيطون برا عيب عليك وبحين بور نابيو لكاس يو بحين أظن الرجل بيتقال سوق عادين تنو حبيبون قال في إنك شيء به سود لنا العقبة سين عشان يتوقف بدي حش عن دتو نيكا عسكري سودين ألف سين يا تر مسابقة الله قال تر تم قال سود لي لو أنا بس قبته أنا دلي أنا دلي ميت كسر على السوق هذه برع على صوري كاري داود يقول قال والله داودي
ناكتي مدبا نبا وحيوي لوحان أركي إنين مالين تي الشيخ بشير ميركي سبرح الله صور لكي أو دلوين هنا أي طاونا يان نقوب شوها أيا وشاقي وشاقي تنحي ناكتي كاركي بلا سابقا ناكتي سي هي ساقو تشوك تشوك ستي مركاسو من أخطره قالنا وحليا إنسانية دي كوحن تهاي مارتي واتمنى سيكد عكتا لابا عسكرين وحي سكوها يستان أنا الدليل أنا الدليل وصوم عليه مركاسو قال كي لابدي نوو أدشيني ودول بقى الفيسي وصيني تاسعيقو مرقب النيد بولي تنحي إلا أمر دم بيجي عشان وإلا الناس والله ما أسكره. تقولي. مقرات. وحاجي عادن دم بيتون حاجي عادن. دور باب بشير لغوشن نقي داركتي ناهي تحريك إيلا بطي رساس كي قدلو شيني سوو الدم إيا ديغلي. ومراكو طوتو وانتت كيو نبعاي كفري باد داوشو يمي يدعسد إيا إحانو إيا عقبا لغو سيدر. نقول كي عمود الله درود دبادة اللوحة إذا أولاد بكي يديرك قبل لغو دليل غايو وكومان ديركي سياحة داوشة أتشوه وهذا بعيدين قوليون دول لو أفقن كما يقصوا كبير عمر عبد الله ورق بضان عمر خاطرنا بحال عادر كديل باعتش وديك رقوح تنيا رق بضان وقومي سبوتنك وكسي الإيادو وحو الدليل إيوه وحراي إيوه مستافوري كرنك وشاق بشير كمي دحيان فارح عماري الكلام اللي ورد في أستاذنا قيم ديدي على بحطون إيوه رقبضون عيار لقد ديروا الدوقة الباعترون ديروا ديروا كدين سيدة دقاقي مدوقة من قيم ديدي الفوان الضحية إسو ودن بقى قبطان دول مقى قبطان دوت كعلنا دادي وحفار حواتي الحلوطي دادي وحفار لودي دالكيس لودي دالكيس يدد كي الدنيا دور بغيين تسدو دي لأر واحد يبدا ميرا يا أرشاس وكبيرة مرة عبد الله تم حايدين علنية يهوري دين جي مرة ما كنت يتكر غير اللي بنت الدونة حايتي مرة عبد الله وكبيرة كنت يا هانتي مرة يا تم حايدين علنية يهوري دين جي مرة دين الموصف على أني مكا ثم قالوا دو بل إما كا إمسي مرة ما يمكت هالك استحيلا فنك بقول سنة ده هالكين تاقني بدي بكون نقوم يا بيتر انت طبعا كنت جاي نتا وش يو تاريخ الوضي تاريخ دي يو اوكي كم تصفات خاين انت تعاون انت خاين سو يرق بوتشني من نمدا سي امر شكل سنه عاد شكت ادو حد كو غراتاتي ونيدكو دول سومالدي waxa shaahaysto wax ugu dhow ee laga dhabad gali karaaba inuu midnimo tahay balwar horta waxa la yeeyay niman dadka aan taariikhdooda tagtadooda aqooni timaadoodana ma gartaan tagtadooda idaa aan aqooni timaadoodana ma gartaan سومالي وسيم مكعبان صوت على طاوانة تاريخ بدون الذهبية بين لا لكن أنت بدن سومالي وتوقع طبعاً وحمة آخرية وحبي ديجيسته وحبي ديجيس وحمة آخرية تاريخها هو هو يعني قيمة هذه الذهبية هي قوة ده وما تكده هي قوة هي راح أروح فلم مني قوة وما تكده هي أنت بدن مقيمة هي سادر هادي مركا وحويان تسكو عصبي هوندي هذا هذا تاريخ هذا تكتاد يا قونين وحان واحد قرن وايسا عادو غاغا عادو غاغا ياد قرن وايسا الى تاريخ ما يسيدي يا هذا تاريخ هذا تقانو عادو غاغا تاريخ تاريخ عادو غاغا نو كبريسا قاعد كاغا نو كبريسا يا مركا ان انو سان كو سو شيغي دي سين هروسو ان كا سو مري سنصوم ريده وحوي وحان دكو قراصة يلو أو سوماليدو
labadii gobol Soomaaliyeed ee markii hore waa ognahay oo dhan gobol waxa shan gobol baa gumaysiyaasha ka dhigeen shan bay ka dhigeen een almuhim dowlad halgamayo ee xisbiyadii iyo wadii tamartooda xisbiyadii soo halgamay ee SWL laha ee USP laha ee SNL laha ee NUF laha soo dagaalamay xisbullaahi uu ka horaysay laha waxay keenay in la gaaro dowladnimo oo gumaysigii tago dalihiisa waxa ka soo haraane dalihiisa waxa soo haraane in la xoroobo horta loo xoroobo jirahan loo xoroobo ayaa ayaa horta dee meeshii lagu guuleystay waxa koo lagu guuleystay inkastoo dad badan dhaliyaan anuu midnimadii inay khayr un xayid ma filayaa ولا قلت راعي لكن انت بدن ده تبشر لما وعيو تبشر لما وعيو وما تنسون غير انت وما تسكو مدح او اسكو دينة او اسكو اسيرة او اسكو درة او اسكو عفا وحتى اسكو مذهبة او ان هي ابتقية ايه او ابا قميس وي لكن ده قميس مو مسلمين لكن سوى سعودي نوحب سب كذلك كي نوو تشترو معي وراك البحر إلا حدا إنه كلي وما هي دون ده إسلام كا إن تيجوا مستيا شاكو الرئيسي مسلمين تقولكم ما قيب سنين دي يا بنيمك عرب توفيس شن إيه لبا كسد هي لبا عطن دولو يريرو مي دولو ميل فرفليرو وقاركو ده يعني ساعة استفاء كده هدو عدو كسوق الكرتو ساعة واحدة هل كانت استعجل ساعة حريتين يربى هرقن قارك ساعة ليه تها ingiriiska halka noo dhigayo taas waa qadar tan yare kale waa kuwait tan yare kale waa suuudiga tan yare kale waa imaaraad garanaysa waxaad maleeynaysaa hadii ay carabi dowlad waaxid noqon lahayd xuquuqad maxaad maleeynaysaa ingir mareekan bi ka wadi yaraan lahayd kama wadi yaraadeen hadii aqoontoodu iyo dhaqaalahoodu iyo aqoontoodu isla yimaadaan iyo xuquuqood ilaa xuduudno ma dhaxaysay ma dhaxaysay badino ma dhaxaysay ay xal dowlad noqdaan maxaad maleeynaysaa kuntan dowlad weyn mareekan Soomaa oo xal dowlad noqdo يا دور لا تقول دولين هل دولين هم حاول ديري تهرج جميس ودار مش فريعة يا وودي حركين شيء حركين تيجي جميس يا إيه إلى علينا يا إن مركها وحن إن أنا وحيل لقاس أنا قراصني حضور حضور هاي رين ما هلا بيروحون ونقعد حضور بنات أي دي دولة دي حيل لقاس شو جيدة كيف ونجا وعوينا وحن نعبر حضور بنات وي إلا هذا حضور بنات زي ما نعرفه soo garmiist allahumma salli ala muhammad iyo labada gobol la xoroobeen markaas saddexdi kale loo halgamayaan garaacsan ma garaacsan Soomaali hal dowlad ka jirto maanta waa imsa ma ku soo socda qaar ka sii yarir kuna soo socda shiri weyn moogti ruux hal dowlad ma garaacsanayde almuhim waxaan dib ugu noqonayaa waxa lay kontanaadkii markii 1904kii ilaa 1900kii waa ku waxa lay 1900kii ilaa 1900kii waa ku qoladan koonfurta ay haysteen maamul goboleed maamul hoosaadka wufti ba Hargeysa ka yimi waxa yimaadeen Muqdisho waxa kamid ah wuftiga Sultan Abdullah iyo Michael Maria حاجي عبد ورابة رك بدنو عين كاسة أيها أوري أرجيس يا رب عبارة كولا لكن غير كتير وما لي أرجيس يا إيه مهلك مرك هالك نوع ما مو حواسات كاسة كتير على إنك بقولوا جينا وكتاعين يا هذا وكيو أنت يو ده يو يا كتاليانك وده حدو ده كتير وكي يرجع بين يعني أي أي مادي على إنك نسوق هذا مرك وعلى إنك سيفو أرجيس وكسو قاعد على إنك حافظ النيو هرجيس هل كم مرة تيم كلا يلا هوا بساس كايك بحان نيو هرجيس بس كير كبحان كسور شيء ده سكت دحين كي قبص نير عهود أغلب هالك كوي علي ومن لورين شيء حاج خليفة وراها أي هرتي سلقي قطمي على العلنك طبعا أنا والله سكوي عهود حليني ممكن عالم بيك يعني ما قال كل حضور وقفتو
دبتنا عضو هذانا مركو تسكي وانو وقاعدين وكان ماشي قاركي يا سودانكي هو قار لقى خطي دبتنا عضو سكر وقولي جاي دبتنا وحسن اسمه قرات هذا قرا كم إذا بيرة حاسو يري أنا وصومالي بمني ومحاتي سادو ودكتور ماشي تكلم أنا بديك أكره أبي ها سادو مركها وح كسرية ده صومالي كار كسرية وصومالي ما كسرية أي ده وكذي يعني مكت هذا مرك صوب حضي الساعة فارس النهاية صدح مالن توقظوا سندلو كويمان سا وحا كدغان سفكهات يدي ساده من الصومالي عندنا قرق ساس وقس الله يابري ما يعني يا كما صالح دي حقي الصومالي مدو باقي عالم كان سيدي نحاج خير في الراو عين كان له يا قبي قاتلنا يا تيرنا يا قال ما هو حياسه وات فهمت سوما حاجي هذا باقي قبي قين بدن سكتيرن يا كوبن وحوي نسومالي ديدي عنقو وابكر الضو دينتي يا أفكي يا عادة يدات دي مدبك يا أرد كان ودك يا أرد كان ودك دقنا الدعوان نوحي تذكر أوروري بالغوه لا الدولة يحوك دقني ووعديني وحتى أقول تخيله وحي إسبين إسرائيل دي لبا إذا نظمته iyaga dinii in xalqi gaadare ciiri hadii sa awrdiba uu ka ciiri waanu deyn kareene dabciiga ka qaaliba hadda doonta xaal kale oo soo dib uma kaajin tabaa ilaahay uu soo biyo deyn magar ma كيف يحب إن إسرائيل دي لبا إذا ما ضمنته؟ يا يقعد دينه خلق درجة ديري يا حديث أورديب هو كاتي يدي وأنا ودين كان يدب أيك قال له هذا ضمن تحال كريم فالقصة عس هالقصة أيضا تحانا أيه نخصه أفترينا